پر محمد والے محمد بلند تر سلوار. ظالم دور ہے ہر شریف کی عزت آمین. ہر بندے کے واجب ہے بندہ ساری رات مصلی تے کھڑ کے اللہ دی عبادت کرے, بندہ صبح دعا نہ منگے مالک اگر ملائکہ کو عبادت چاہو اس بندے دے منہ تے مارو جدا منگے یا نہیں سکتے جھکے اپنے پھر مالک انہاں سارا نو کسے دا محتاج دی سننے دی ہوئے پڑھ دے سلامت ہوئے بیٹی شیعہ دی ہوئے پڑھ دے سلامت ہوئے تیری شاہ میں چوئی بیٹھی ہے سارے قرآن پر مالک تو کریم ہے تو رحیم ہے تو وعدہ اللہ شریک ہے تو ہر شہ تو قادر ہے. اگر تو چاہے بغیر باپ دے نبی پیدا کرے اگر کسی مومن مسلمان دا پتر نہیں ہے تو مالک خصوصاً دعا چنو گا بھائی باپ لائے تو باپ کی ادار لمبی زندگی ہے نام میرا باس مالک میں نہیں جاننا مالک تیری دا بہتر مومن مومنات بچے جہاں ہو دلی دعائیں لے کے بیٹھے تھے بول نہیں کر سکتے سارا نہیں جائے گھر مہیلے سے حسین کی ہوئی ہے اس گھر کا مان متا کیا یہ گھر ہمیشہ لنگا رہے حسین کی مالک ساری پہلی آ کے دعا ہے سارے بار میں محمد والے محمد سارے صاحبان مل کے شروعات بیٹھے جانے گیا کچھ نہیں ہر بندہ آ کے ایک ہی قدم حل ہو گئے مولا بزرگاں دی خیر ہے تو سا جوان دی کچھ بھی نہیں تھی جی پھر بیٹھا خیر مولا تھک گئی محرم انشاءاللہ یہ سال میں دی لگا دات ہی جانا مولا حسین مد صاحب اگر جبکی ہوتی شہر میرے بعد وجہ کیوں نہ میں اتنے بولا کر جتھا بولن نال لوگ تے کوئی عزت دار آ زبان ہلاونی ہے بھائی ہے اس بندے دے مقدرا تے جو جنت دے ماحول وچ بھائی کہ جنت دا خریدار نہ بندا قرآن دی چیک کئی مننے او کریم کے لیے تو اس آ کے بیٹھے تے کو ملدا کیا جے تا تو نوکر ہے بھائی جی او لجپال کو سر نہیں زبان ہلاونی ہے پنجواں امام پیو فرمائے دے کو بندہ سارے ذکر چا کے باوے ساری فضیلت سنے نہ بندہ بولے نہ بندہ سر ہلاوے سدا فضیل سنے چھڑا مسکرا پوے چھیاں مہینہ دی تہجد نماز تو سبحان اللہ یا علی کیڑے کریم ہیں کیڑے نجوال ہیں جیڑا بادشاہ جیڑا شہنشاہ میں تک تکے بیٹھے ہوں بڑے افتال چہرے میرے سامنے موجود ہیں سارے بولے نے یہ بھائی آ کے نمایت کری تیرا توجہ ہے جٹھی ویلا میں بھی جٹھی کرا ماشاء اللہ بارہ تھی دے میں ساٹھ بارہ ہی تھی میں سے نہ دیر لگا میں جو کھڑا بارہ تھی میں بارہ تک میں کر دینا ہاتھ ہوا توجہ پہ کے کوئی نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت رسول اللہ نعرہ حیدری یا علی برائے ظہور امام زمانہ بلند تر صلوات جیڑا بادشاہ میں اپنی بات قبلہ مولا عزت دے وے میں اپنی نوکری بھیجنی شروع کر ماشاءاللہ تھوڑا دیا میں پڑھنا ہے جیڑا بادشاہ بول جی
جیڑا شہنشاہ دنیا تے آندو اپنے ظہور دے ویلے زمینی نہیں آسمانی مریض کو بلا کے اپنے نال نہیں اپنے پینگے نال مس کر کے شفا دے کے اڑا چھوڑے ہستی نو حسین ابن علی زمینی نہیں آسمانی مریض کو بلا کے پورا دیا زمینی نہیں آسمانی مریض کو بلا کے اپنے نال نہیں اپنے پینگے نال مس کر کے شفا دے کے اڑا چھوڑے اس ہستی نو حسین ابن علی اسمانی مریض بھی ہے مولا تو پہلے بلند ہستیاں موجود ہیں حسن مجتبی علی المرتضی جناب سیدہ محمد مصطفیٰ موجود ہیں انہاں دی موجودگی جی اسمانی مریض کو حسین اپنے پینگے نال بس کیوں کہتے ہیں ہاں ٹھرے دے بندہ بولے انہاں دی موجودگی جی حسین اسمان زمینی نہیں اسمانی مریض کو بلا کے اپنے پینگے نال بس کیوں کہتے ہیں قرآن دی عزت دی قسم ہے حسین فرمائے جو میں جان نسبت میں حسین مسلمان لوٹا کرنا بابا جی بڑے اداداری مولا میں جدی جائے نکل رہی تھی قرآن دی عزت دی قسم نہیں سمجھ آتی قادری صاحب نہیں سمجھ آتی ایڈے بڑے گھر کو مسلمان لٹا گیت گزاری بیٹھے میری اماں نہیں بڑی جہاں کدا ہی نہیں بولتا نا وہ عید والا ساڈا علاقہ غریب ہے لوگ مزدوری کی خاطر اپنے شہر میں بہتے ہیں ایک مہینہ دو مہینے تر مہینے چار مہینے ماں برداشت کر لیے قرآن دی عزت کی قسم ہے لوگ اگر اس جوان سے سوال کرے پھر وہ گھر گھر چکر لا اد نہیں یار چھ مہینے ہو سن سال اس عید کے وال بس جرا نہیں ملتا وہ عید کے وال آتا قرآن دی عزت دی قسم منگو دعا انشاءاللہ کہ ماں دے بچڑے عید دے دی خوش نہ ہو مولا حسین بادشاہ تھن کہیں دا موت آج نہ کرے کہ لاہور کو دور کوئی نہیں چھ بچڑے تے قبر کر لیے اللہ نہ کرے میں دعا کر کے جا رہے ہیں اللہ نہ کرے ماں نہ ایک مرد ہوئے تو وسیعت کرے دیے میں ٹرا تھا میری قبر میں میں کہ چھ بچڑے تھے قبر کر لیے اے جہاد تے چڑھ کے نہیں آئی پترا کو بولے دی تھوڑے لاہور آ سکتی ہے آج ہی مزار تے منو انج لگ دے جی پترا دا راہ ایڈا دکھا جملہ تے آئے نہیں نکلی قرآن دی عزت دی قسم ہے ہائے اوکھی ہو دیئے اگر ہائے ایڈی سستی تے سوکھی ہوئے سارے کرے دے زبان نہیں رکھ دے کوئی ہائے تے پیسے دی لگ دے خرچے نہیں ہوتے تے کوئی وزن ہوتے بندہ ہائے کر چھوڑے دے کچھے بچڑے تے کپر کلی تیری ہائے بھی نہیں مور لگے تو ہائے نکل دیئے مولا تو کہیں تا مور ساج نہ کرے بی بی دیاں دو دیئے ہی حسین دے پیچھے تربوانا او مظلوم میں عباس دی بہن ایڈی وفا کی تھی
قرآن دی عزت دی قسم ہے قرآن ہے ایک بڑے خوشائے نے دو دھیاں دن ان قربان تھئیں جن قاسم قربان تھا میں تے اشارے کر رہا ہوں اے شام غریباں ماں تے کٹھے ڈھراما کو بولن واسطے ٹریاں تے گھوڑے بن گئے ہائے ہائے علی مظلوم ہے عباس زبیر مسجد کے جاواں ایک جا کے کربلا دا قریب روند سوال کی تعالی ہے کیرا دکھے تیرے دکھ وچ میں تیری دیوار کیوں ودا روند ہے میں دا کربلا دا تسلی ہو ماں دی یاد ہی فرمائے نہیں بابے دی فرمائے نہیں نانے دی یہ دکھ کو تھوڑے نہیں آلیا جی را دکھ میں کو روئے نہیں وہ بکھرا دکھ کیڑا مشائن پر میں سوال دا جواب دے نانے محمد نال کتنے علی ہو دیا پر میں ہک کے میرے نال چار انہاں کو تقسیم کر چھوڑ میں تھوڑا کھلا سکتا کنے آئے فرمائے انفیہ کو وطن تو ٹھیک کر لیتا ہے مسلم نو کوفے جو خط رہا تھا ہیک دا دامن تو پہے کہندا فرمائے عباس دی میں سجاد دتو اے زمانت ہے کربلا تک اگے کیا ہو فرمائے جے دی میں زمانہ وہ تو چگنے سامنے سلام نہیں دھیاں کو راج کے مل تائیں کو جیدہ ودڑ ہے گلہ نے جوڑی قرآن دی قرآن دی عزت دی قسم ہے باز دی بہن نے بولایا یہ جوڑی پیار کر سکولی ماں اوکھا بھی دیے پتہ ہوں دے دو چار گھنٹے بعد واپس ملنا سین آدھیے تو ساتھ ماں سرچ ماں دیکھو پتہ ہوئے انہاں دے جنازے واپس نہیں آنے سو کٹو رہو سی تیار پشاک کا پوا کے انہاں سد کے دعوا چھوٹے کو کئی دفعہ چولا پوائے کئی دفعہ لہائے سی قرآن دی عزت دی قسم ہے ساری پردہ دار بیبیاں روندیاں کھڑیاں آلیہ دے قدمہ دے حد لاکے دے بیبی دیکھ نہ پا سکتے نہ لہا سکتے مجال ہے میں سد کے داما مقامہ میں پترا کو نہ لا کے لمبا بلا تقریبا گھنٹے کا مرحوم نے بس پانچ سات منٹ میں دبیا لمبا پڑھ کے بات اے پترا کو نہ لا کے نا جگہ اٹھ دلی گزارا اسے رات چڑھیے مغرب و عشاء دی نماز اس دن پڑھیے پیچھے سر کھچا کے پیچھے دو پتر ہیں نہیں قرآن ہے کمینے لوگ ہیں کوفے والے چھوڑ گئے مسلم بندہ اپنے بیڈ روم میں پترا کو نہیں سمجھتا قرآن دی عزت دی قسم گلیاں چ بندہ سمجھتا ہے جائیں دروازے تے آئے کنڈی کھڑکئی بندے بہرے کون مسلم لوگ دروازہ بند چکرے نہ دروازے تے آکھڑے کنڈی کھڑ گئی قاضی بہرے دروازہ بند کرن دی کوشش کیتی ہے مسلم ہاتھ جوڑ کمینہ حیا کر میرے پتر نہ لے کمینہ میری چھوٹی اولاد ہے کیوں ہے ساڈے دروازے تے اعلان نہیں سنا جے مسلم تے مسلم دے پتر کو پناہ دیتی او دے بچے قتل ہو گئے سن مولا مینو پتر بڑے پیارے غریب آدھے تنو اپنے گھر چ پیارے تے مینو پردیش چ کوئی نہیں میں سب کے جاوا تینو اپنے گھر چ پیارے مینو پردیش چ کوئی نہیں من اطلاع میرے پتر جدہ میں اس سامنے گلی کا بول بڑا بڑا اٹھا چھوڑے یہ جانے اللہ کرنے کمی نے حیا نہیں کیتا اے پتر کو جائز دعا مانگ
چھوٹے بچے ہو میں بابا چھوڑ کے تر بنے دشمن کا شہر ہوئے کیویں نہیں بہندے قرآن دی عزت دی قسم ایک بیٹھے گل وچ بہی پیندے نے آسمان والے پاسے منہ کر کے دن اللہ ان شاء اللہ قریب ہی کوئی نہ ہوے ہائے ہائے بانی کتاب ہے اگلے سال تیرا پتر ہو سی قرآن دی عزت دی قسم بڑی روحانیت تے ہر بندہ روندا بیٹھا ہے جڑی شام وچ نہیں ہی بیٹھی دیکھو بچے نے لاہور والی بی بی ہی بیٹھی ہو سی اللہ فاریا مالک پریشان چولہے قرآن دی عزت دی قسم ہے جدا جیری پردہ دار بی بی ہو چولہے چاول تے بچے کھلے چولہے چاہ کے رو بیٹھی میں سد کے جاوا حالت کہڑی چل اپنے نام ہی مولا حسین بادشاہ جی مجال سے قرآن دی عزت دی قسم حالت کیری ہے جبلا مومنہ مائی آئی دو بستر بنا لیتے میں دو نہیں دیکھ بنا لیتے اصلا دو میں میرا کھٹ قسم آج رات کا ٹائم ہے آر اس کے اللہ کی لعنت ہوے گاڑی داخل روٹی کھا ادھر نہیں کھانا پانی پی کمی نہ ادھر نہیں کیوں مسلم دی جوڑی مل کو گیا بے شمار دی لعنت سی جگیرہ ملے نا دولت ملے ہاں آدھی حیا کر اے عباس دے بھانجے احسان فرموش نہ بن ادھ رات کا ٹائم ہے مقبول حسین دی چھوٹی گلاس رات رکھ دے او دی ہے نکل گئی سی ادھ رات کا ٹائم ہے چھوٹے بھرا نو خواب وچ بابا ملن آئے چھوٹا بھرا اٹھے تے بابے بابے دے نام دے وین کریندے وڈا دے نرو دشمن دا گھر تے ماں دورے بڑی روحانیت ہے بڑی قبولیت ہے شالا اپنے ہم میں کڑھا نہ رہو دشمن دل ہے تڑپے کہیں دے بالے میں ہم سائے دے ہو سن آدھے ہم سائے دے ہو میں نہ انہاں دی ماں ہو گیا انہاں نو سہارا دے گیا انہاں نو پانی پلا ویا ایک پردیسی نے اتلے مکان دیا چابی ادھے کم ہو گیا بڑا ظالم ہے اس پتھر چاہے قرآن دی عزت دی قسم پتھر مارے دروازے تے سید صابر حسین شاہ یقین اندر جات بلند ہیں اور پڑھ دے انہیں پتھر دروازے تے نہیں ماں دے جگر تے پیا لگ گیا اندر داخل ہویا دے اندھارا مکان ہاتھ بدا مرے دے شلادا سر کے بڑے پیار ہیں مہمان سمجھ کے نا کرسی لا لیتی ساری رات کھڑا رہی ہے شلادے بیٹھے رہے مسلم دے پتر ہیں سید ہیں غازی دے لانے ہیں ساری رات دے پیار کے اندر صبح چڑھائی دا لگی کمینہ دے آؤ بڑے گھر دی اولاد دی وے بڑے گھر دی امیر تو سامنے دے مہمان نے آؤ دریا دی سیر کراما بندہ جیڈا غریب ہوئے کہیں دے سامنے ہاتھ نہیں جوڑا ادراک ہو گئی قرآن دی عزت دی قسم آؤ تمہیں دریا کی سیر کرا کے نہ
قبلہ حالت کے لیے اس میرامہ کو جدا کرتے ہیں نا. قرآن دی عزت دی قسم ہے وڈے ڈٹھے چھوٹے دے نقصان چھوٹے ڈٹھے وڈے دے نقصان رکھنی ہے. سیڑیاں لہندا ہے چند سیڑیاں باقی دین ہاتھ چین دے وچ لا دے زمین ہاتھ جوڑ کے نماز کمی نہ سکتی ماں آدھے نمار ساریاں بہنیں دوئے نو سادہ ماما دوئے ذکر دی قسمیں جرے مکانی بیٹھے ہو سارے عید قربانی کریں دے قیامت عمل نرا کربلا دے غریب دے بھانے لینا دے امامے کھلے ممبر دی قسمیں بدار بول کریں دائے دریا دا کنار ای کمیلے دی آواز دی چولے نمار ساری بہنی نمار ساڈا ماما دور ساڈا بابا مر گئے قرآن دی عزت دی قسم اے کمینا دے ہن کو سا کیوں کہندے زمیناں دا لالچ دولت دا لالچ ہاتھ جوڑ کے آدن کمینا در کو امیر آئے نن کو امیر آئے سن وطن بچا جو اکسے میں ماں تے ماما کو لگی لے دا ممبر دی قسم اے کمینا دے ہن کو سا میں ہن کو سا ہن قتل کرے نا جڑے مکانی بیٹھے آ وڈا شلا دا روندا اے چھوٹا بھرا وڈے بھرا دے گل چ بئی پیندا اے بئی وڈا کے آ دے ویر سارے ماتم کرو کیا بات ہے کیا بات ہے مجھا لسا میں نوکر اچھا میں نوکر روند کلے تیاد کلے یتیم بھی آئے تے اسیر بھی آئے تے من رب دے نام سوالے کر جتنا ظلام میں حاضر ہاں میں دے چھوڑ دے سارے ماتم کرو یار میں لو کرا جڑے مکانی بیٹھے ہو تے میرے حصے دی مائل کوڑا دیا بیگ دا واگ منبر دی قسم اے کہیں دی آواز آندی اے برباد مدینہ سن مدینہ جڑے ماتمی ادا دار بیٹھے ہو ویڑ کر کے دے نمار ساڈا ماما دورے وڈے بھرا سر جھکائے کمینے تلوار چئیے چھوٹا سامنے والے مینوں مار میرے پیو دی جائے قرآن دی قسم اے چھوٹے سر جھکائے وڈا سامنے والا اے بھائی وڈا کے ادے میں کمار پتراں دی جائے تیرے مکانی بیٹھے او کمینے تلوار چاہیے وڈے سر جھکائے نکر دی قسم اے قیامت دمن لرا چھوٹا بھرا دے دریے ای تلوار صاف کی دیے
چھوٹا بیڑا دے دریے جڑے ہلکے تے ماتھے بیٹھے ہن سر دا ماتھا دا رہے ای کمینے ذرا ماری اے چھوٹے بیڑا کی تے ہاتھ لے دے عقل مار کے آ دے نمار ہن سا یتیم اے روتا وتے تے آ دے ودے یتیم بھی اے تے اسیر بھی اے وا بھائیو سارے ماتم کرو سارے پکڑ یار اتنا
زندگی ہوئے تو بہت سونی مکان پہ لے لے شالہ کدے اپنے گام میں جنہ رو ہو پردے سلامتوں میں جیو